السلام علیکم دوستو، تے اڄ میں تہاکوں ہک سرائیکی دے وچ ویڈیو بھیجیندا پیاں، کیونکہ ساݙے سرائیکی بھرا آئے کھڑن ساݙے فارم تے، انہاں ٻکریاں گھدن ساݙے کولوں، تے او وی میں تہاکوں ݙکھویساں تے انہاں نال ہی ڳالھ بات کرویسوں۔ تے ادے ہوݨی کتھوں کولوں آئن تے کیڑھے شہر وچوں آئن تے کتنا ٻکریاں ساݙے کولوں گھدے نے، تے اے وی ݙسیسن کہ مال کینجھا کھڑا ساݙے کنے، چنڳیاں ٻکریاں ہن یا جانور ایہے کجھ ہن یا ٻئے وی ہن۔ تے اے سارا کجھ بھرا ساکوں سرائیکی دے وچ ݙسیسن۔ تے ٻکریاں میں تہاکوں ݙکھوا گھناں کہ ٻکریاں اے ݙو ہن۔ اے بھائی جان ساݙے کولوں گھدن دی، ہک ٻکری دا ہک پھل ہے، او پھل وی تساں ݙیکھ گھنو، اے سوہݨا نکوڑ والا، اے وی مادی، یعنی کہ لیلی، سرائیکی دے وچ میں تہاکوں ویڈیو ݙسیندا پیاں۔ تے اے ٻکری تیار ہے، ڳبھݨ ہے، تے ہک ٻکری ساݙے کولوں اے گھدی نے۔ تے ہݨ تساں ویڈیو ݙیکھسو ساݙی، تے اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳے تے ساݙی ویڈیو کوں لائک کریسو، تے نال ساݙے یوٹیوب چینل بسم اللہ گوٹ فارم کوں سبسکرائب وی ضرور کریسو، تے نال گھنٹی دے بٹن کوں دبا ݙیسو تاکہ جیڑھا اساں ویڈیو نویاں لوڈ کریسوں او تہاکوں ملدیاں رہسن۔ تے بھائی نال ڳالھ کریندے ہیں تے بھائی دا ناں وی پچھدے ہیں، تے انشاءاللہ تساں اے ویڈیو ݙیکھسو تے تہاکوں وی آوݨ دے اتے مجبور کر ݙیسوں انشاءاللہ ایں ویڈیو دے وچ۔ السلام علیکم بھائی جان۔ السلام بھائی جان۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ الحمدللہ، شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ او کریم ہے۔ تے ناں کیا ہے بھائی جان تہاݙا؟ ملازم حسین بہوچا سئیں۔ ملازم حسین بہوچا۔ کتھوں کولوں آئے وے بھائی؟ نوشہرہ غربی کنوں سئیں۔ نوشہرہ غربی، او کیڑھی جا تے تھی ویندا ہے نال؟ داجل کنوں 4 کلومیٹر 50 تے۔ یعنی کہ جام پور توں داجل، ہاں، داجل توں اڳے 4 کلومیٹر۔ اڳوں تے، جی ہاں، جی۔ اچھا، یعنی حمزہ سلطان the area ہے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اتھوں کولوں آئے وے تے تساں، اے کیڑھا فارم ہے ساݙا؟ بسم اللہ فارم کوں۔ بسم اللہ فارم ہے سئیں۔ تے اتھاں آ کے تساں ٻکریاں ݙٹھے نے، ٻکریاں تہاکوں پسند آئے؟ پسند ہے، بالکل۔ تساں وی پسند آئے، ٻکریاں وی پسند آ ڳئے۔ ماشاءاللہ سئیں۔ اچھا سئیں، تہاکوں اخلاق وی پسند آ ڳئے۔ اخلاق الحمدللہ سئیں، تہاݙا اپݨا اخلاق اچھا ہا۔ تے اے سیاݨیاں دی مثال ہے کہ بندے دا اپݨا اخلاق اچھا ہووے تے اونکوں اچھے اخلاق والے لوگ ملدن۔ بالکل۔ تے اے سئیں ٻکریاں جیڑھا تہاکوں ݙتن تے اے چنڳیاں ٻکریاں ہن، تہاݙے دل کوں لڳیاں؟ بہترین سئیں، بہترین۔ اچھا، تے اے پسند ہن، یعنی کہ ریٹ we تہاکوں صحیح ݙتے سے؟ بہترین ریٹ ہے سئیں، بالکل بہترین ریٹ ہے، ساکوں پسند ہن۔ اچھا، اے ݙساؤ کہ اگر کوئی بندہ اتھاں آوݨ چاہے پورے پاکستان دا یا کوئی تہاݙے علاقے دا، تے انہاں کوں کیا میسج ݙیسو، اتھاں آون نہ آون؟ ضرور آون سئیں، بار بار آون، اچھے اخلاق ہے سئیں، اچھا مال ہے، بالکل۔ ٻکریاں ٻیاں وی کھڑین، بہترین ٻکریاں ہن۔ جی ہاں سر۔ ساکوں ٻہوں پسند ہن، اللہ انہاں کوں برکت عطا فرماوے۔ کمال مہربانی۔ تے سئیں چاچے نال اے ڳالھ کریندے ہیں۔ السلام علیکم چاچا۔ کیا ناں ہے چاچا تہاݙا؟ میرا ناں حاجی عبدالمجید۔ حاجی عبدالمجید۔ چاچا کون تھیندے پئے؟ میں نقطانی۔ نقطانی تھیندے پئے۔ تے قریب کرو جناب۔ تے اچھا چاچا، اتھاں تساں کیڑھے فارم تے آئے وے؟ اے بسم اللہ فارم۔ بسم اللہ فارم تے آئے وے۔ تے اتھاں تساں آ کے ٻکریاں ݙٹھے نے، ٻکریاں تہاکوں پسند ہن؟ چنڳیاں ٻکریاں ہن؟ بالکل پسند۔ ٻکریاں دی تصویر ذرا ݙکھا ݙے۔ تے سارے دوستاں کوں قریب کولوں ݙکھا ݙے ذرا، ایکوں وی ݙکھا ݙے تے اے وی ݙکھا ݙے، ماشاءاللہ۔ ایویں سئیں اے تہاکوں ٻکریاں وی ݙکھا ݙتن تے انشاءاللہ ایہا ویڈیو اساں اپݨے یوٹیوب چینل بسم اللہ گوٹ فارم تے لیسوں تے ایڈ لیسوں۔ اڄ تاریخ ہیوے تقریباً 15 تاریخ ہیوے، 15 نومبر ہیوے۔ تے اڄ ݙینہوار جیڑھی ہے، او ہے اتوار دی ݙینہوار۔ تے اچھا، جیڑھا تساں اتھاں آ کے ٻکریاں ݙٹھے نے، کیا ٻکریاں ٹھیک ہن تہاکوں؟ بالکل۔ تہاݙی من پسند دا مال ملے؟ بالکل۔ تساں خوش ہیوے ساݙے کولوں؟ بالکل۔ جیڑھے ساݙے دوست ٻئے یا تہاݙے رشتہ دار کوئی پچھن تاں کیا آکھسو، انہاں کوں ونڄݨا چاہیدا ہے فارم تے، نہیں ونڄݨا چاہیدا؟ بالکل ونڄݨا چاہیدا ہے۔ اچھا، جیڑھے پنجاب کنے ساݙے دوست یا سندھ کنے یا خیبر پختونخوا کولوں آندن تے انہاں کوں کیا میسج ݙیسو، اتھاں آون یا نہ آون؟ آون سئیں۔ اچھا۔ مال ہی اچھا ہے، بندے اچھے ہو۔ ماشاءاللہ سئیں، کمال مہربانی سئیں تہاݙی، کمال مہربانی سئیں۔ اے ساݙے دوست ہن تے ٻکریاں دی ویڈیو تہاکوں ݙکھا ݙتی تے ٻکریاں ہی ݙکھا ݙتن تے۔ تے اے ٻکری دا میں تہاکوں تھݨ حوانہ ݙکھا ݙینا تے کس طرح دا ٻلی ہے ماشاءاللہ۔ تے چیز وی ماشاءاللہ ساݙے کنے چُݨ کے گھدی نے، اللہ پاک انہاں دے رزق اضافہ کرے۔ ماشاءاللہ، اے ݙیکھ گھنو، چیزاں ݙکھیندا پیا سئیں ماشاءاللہ تہاکوں۔ ایں ٻکری دا تھݨ حوانہ وی ݙیکھ گھنو تے کتنا خوبصورت ماشاءاللہ۔ اللہ پاک انہیں کوں بخشش ݙیوے تے اللہ پاک انہیں دے رزق اضافہ کرے۔ اچھی چیز گھدی نے، محبتی ہن، انہیں دا دل خوش تھی ڳئے۔ ساݙے واسطے ایہا خوشی ہے جو ساݙے کولوں آوݨ والا گاہک خوش تھی کے ونڄے۔ اے وی ساݙے واسطے ٻہوں خوشی ہوندی ہے۔ رزق کماوݨ وݙی ڳالھ کائنی، لیکن کماوݨ ہے اخلاق، عزت کماوݨ وݙی ڳالھ ہے۔ تے الحمدللہ ساݙے دوست جیڑھے وی آندن اتھاں فارم تے خوش تھی کے ویندن، ساݙے واسطے خوشی دا باعث بݨ کے ویندن۔ تے الحمدللہ اگر تساں وی اتھاں آوݨ چاہو، کوئی بھائی پورے پاکستان کولوں، تے میݙی ویڈیو ہے مکمل سرائیکی دے وچ ہے، میݙے نمبر سکرین دے اتے موجود ہوندن، تساں انہاں نمبر اتے رابطہ وی کر گھنو۔ ہر نمبر میݙا واٹس ایپ وی ہے پیا تے کال وی ہے پئی، چار نمبر سکرین دے اتے موجود ہوندن، انہاں تے تساں واٹس ایپ کر سڳدے وے، کال وی کر سڳدے وے۔ تے تساں آ کے وزٹ کریسو۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ تساں مال ساݙے کنے کوئی فون تے گھندے وے، تساں آ کے اتھاں ݙیہدے وے، پہلے بیعانہ بھیج ݙیندے وے، اگر اتھاں آ کے ݙیہدے وے پسند نہ آوے، او بیعانہ وی تہاݙی امانت ہوسی۔ ٹھیک ہے میرے دوست، میں ہݨ تہاݙے کولوں اجازت گھنداں، نویں ویڈیو دے وچ ملدے ہیں۔ ولا ساݙی ویڈیو ہوندی اردو دے وچ ہے، لیکن اے سارے سرائیکی دوست ہن، ہیں وجہ کولوں اساں سرائیکی دے وچ ویڈیو بݨائی ہے۔ انشاءاللہ ساݙی ویڈیو تو انشاءاللہ سئیں اے گاݙی تے اساں لݙیندے پئے ٻکریاں، تے اے گاݙی ویندی پئی ہے ہݨ نوشہرہ، یعنی کہ داجل دا علاقہ ہے، داجل کولوں 4 کلومیٹر اڳوتے ہے۔ ماشاءاللہ، اے نمبر 1 دے اتے پھل والی ٻکری ہے، تے اے تیار ٻکری ہے نمبر 2 دے اتے۔ تے ماشاءاللہ چیز وی اچھی، تے الحمدللہ محبتی لوگ ہن ساݙے کنے آ کے سوہݨیاں ٻکریاں گھدے نے۔ تساں چیز ݙیکھو، انشاءاللہ تہاکوں اے پسند ہوسن۔ اگر ایجھے جانور تہاکوں ضرورت ہوون، جیڑھے بھائی کوں وی، تے آ کے اتھاں ساݙے کولوں جانور گھن سڳدے ہیں۔ ماشاءاللہ، اے لوڈ تھی ڳئن، اے ہے پھل ایندا۔ چیز ݙیکھو، نکوڑا ایندا پھل دا تساں ݙیکھسو، تہاکوں پتہ لڳسی کہ کتنا کینجھا سوہݨا نکوڑا ہے۔ ماشاءاللہ، چنڳیاں چیزاں خریدݨ کیتے تساں صرف بسم اللہ گوٹ فارم تے رابطہ کریسو، انشاءاللہ تہاکوں اچھے جانور ݙیسوں اساں۔ ٹھیک ہے میرا دوست، اے ڈرائیور ہے، ڈرائیور نال وی ڳالھ کرا ݙینا میں، تے اے کتھاں ویندا پئے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ ادا کیا ناں ہے تیرا؟ محمد شہزاد سئیں۔ محمد شہزاد تیرا ناں ہے ادا؟ جی ہاں۔ ادا اے کیڑھے فارم کولوں ویندا پئیں توں؟ اے بسم اللہ گوٹ فارم محمد ریاض کنے ویندا پئیں۔ اچھا، تے کیڑھی جا تے ویندا پئیں؟ اے داجل سئیں، داجل۔ داجل ویندا پئیں۔ شہرِ غربی۔ اچھا، ادا تے ہݨ اپݨا نمبر ݙسیسیں چا تاں کہ کوئی نہ رابطہ کرے، کرایہ دار وی۔ میرا سائیڈ کنے لکھیا کھڑے تے ݙکھاؤ چا، UL i tell نال لڑائی۔ ݙسو ہی چا تساں۔ 0345۔ جی ہاں۔ 5857467۔ ٹھیک ہے سئیں۔ ایئرٹیل نال the number تے you the number 0330۔ جی ہاں۔ 6350198۔ ٹھیک ہے سئیں۔ You the number آل پاکستان ہے، کارگو واسطے فون کر سڳدن۔ ٹھیک ہے سئیں، کمال مہربانی۔ اے گاڑی the number ݙسیسو ذرا۔ اے گاڑی نمبر DGT 1610۔ 1610، 15 ماڈل گاڑی ہے سئیں۔ 15 ماڈل۔ کمال مہربانی سئیں، کمال مہربانی، جزاک اللہ۔ تے ٹھیک ہے سئیں، اجازت تہاݙے کولوں منگدے پئے ہیں۔ السلام علیکم۔